سلام كمي تمسيو زخبركم تخطات التفنوي ار تي في اسمرا كابز مدبر استوديونا نلومي سولوس إسان شمونتن ميازيا ساعة 9 مشت استرالوا زيناوي مسانادو نفل مالونا كسافت امام سانا كتصنحو بخبر زعدم ليديا تخله مريمي فلما ارست زينا حبريتا كاب مينستر طعنا شدشته كابتوم اب هوسبيتال تعاقبهم زدل كنكن كغبرلهم زصنحو حمامات كورونا فيروس اب هاغراوي لاباراتوري طعنا بزتغبرلهم مرمرا كابت حمام نصا كوينهم سلسترخبو لومي 28 ميازيا ننا بيتهم تفانيم الله مستمع قديمهم بتماسسال اغباب ستفانو 13 كابت حمام حاويم ستفانو زيغاتات بتقلالا 19 بصيحم الله اب ايرتراك ساب حجي بكورونا فيروس نيستلخفو زيغاتات قطري 39 مينستر طعنا 28 ميازيا 2020 أب زوبا مأكل هزبي نتقومات وجاناتون المحجز بزوسط زلة تبغسطات نبرتين الزباطات كلا نفحي بريخ 4 سمران أراجع حموسن جنزباون عين تاون دقف أبركيتهم وكيل إيرينا بنيام في الساعات إن زدالو زينا وتصبصب دانايت قبريوات كتاروبيا بزي مسرت نبرت دعر قاولوس نؤزوبا قالا نفحي نمئتن سالاسان تقومات اخلن كالا عينتات مقبن كعدلون كالو تكال فرنو أبيل حموشة شحباني كالا نبار دما نعسر تقومات نفس وقفهم حموشة ميتن أفا بتغلالا حموشة شحنا أفا وفيهم بزي كازي عسرت أكاريتين سالاسات خاريتي كاب حدا ورحي كساب سلسة أوارح كرايك حد قولو من كالو تقامات اتشودن ازقام من يمان دما بتوساخي نحاموشة تخاريتي ناي سلسة ورحي كراي أبر اسم حداقا كفليت أقل قلوتات ماين إلكتريكن ون كشفن اللوم كالآتيا أبنو الزبا بريخ دما هزب صعدا كريستيان بزوات أول لعلي 119 شحن أفا نميتن 5 تقومات نايخلن كالا عينتات مقبن دقف كمون ننفس وقفهم 350 نافات عديلو 4 أكاريت بوغنهم نعسر تحدد تخاريتي كاب حدك ساب شد الشوارحي كراي حدقهم لمالو كابتنو زوبا كي وطانا نبرتو أوشت بزوات وكل 330 شحن أفا نغل 909 تقومات نفس وقفهم ككمت أنس درابيتو كاب 3 كيلو كساب حد خنتالن 10 كيلو كم التمقارحة بجنزب دما نفس وقف تقوم كاب كل 300 كساب 300 أفا كم التواهب وكيل إيرين حبيرو أب ممحدار نوزوبا 4 سمرا دما حدا قدوس زيغا زوفي 10 شحن أفا نتقومات بترى جنزب كوفين كلو كالا قدوس دما نعسران حمشن تقومات عينتاو دقف جيرو شوعتا أكاريتي بوغنوم نعسران شمونتن تخاريتي كاب حدا كساب 3 أوارح كفليت كراي حدي قملوم إذا كم زيلون كله كل التحوات نبرتي ممحدان وزوبا عداق حموس أمن دفران زركبو حموشة تخاريتيني حدا ورحي أب لندن زقمتو سب حدار دما نسلسة تخاريتي ناي كل التورحي كاب كراينت أجيرهم لهم بخال وجن أب كوبنهاجن دنمارك تقمت سدرابيت نفسي هر قبر أب يجزاو أماينه من محدار باراديزو أب زركب جزء تخاريم نزنبرو حموشة سدرابيتات نخل التورحي كراي جديفات لهم إذا غمزيلون كلو أبنو زبا عرزا نبرتي من محرارات كبابي حدش عدن عد قابان زوطو 7 كونتال إخلن بركت زبالن أو تتريتن نبتخات سدرابيتات تعديلو وكلتي إيرينا بملكة تبتاب نزدالو وتحسو شمت ولده أبالات ستاف كفل سراويت 7 حدن بوغنم كاب ورحاوي مقننم زواصو إخلن كالهالختن أب حوس ختم عرزا نزركبو تقمات وغنات أكفافيلهم
ብዘይካዚ ነባሪ ሓውሲ ከተማ ማይ ድማ ኣቶ ጀዋኒ በርሀ ዋነቱን ዝኾነ ልዕሊ 10 ክፍልታት ዘለዎ ሆቴል ክሳብ ኮሮና ቫይረስ ካብ ሃገርና ዝጠፍእ ሚኒስትር ጥዕና ክጥቀመሉ ኣረኪቦም እዚ ከምዚሉ እንከሎ ኣብ ሓውሲ ከተማ ማይ ድማ ንዝወፀ መምርሒ ብምጥሓስ ዘይምኹኒ ወስኽ ዋጋታት ዝገበሩ 143 ትካላት ንግዲ ብገንዘብ ተቐፂዐን ኣብ ዞባ ዓንሰባ ንኡስ ዞባ ሃበሮ እውን ነበርቲ ምሕዳራት ከባቢ ፍልፍለ ሃበሮ ጸሊም ሃበሮ ጻዕዳ ዓሪታይን ቃርዑበልን ተመሳሳሊ ተበግሶ ብምውሳድ 73 ኩንታል እኽልን ካልእ ናይ ጽሬት ናውትን ወፍዮም ብተመሳሳሊ ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ ምምሕዳራት ከባቢ ኤራ ኣስነዳ ሃውሽ ሸጋሊ እምበልዳይ ሻካ ወግሬትን ሮታን 86 ጥሪት ምምሕዳራት ከባቢ ሮታ ኣስማጥን ሻካ ወግሬትን ድማ 48 ኩንታል እኽሊ ኣበርኪቶም ኣለዉ ኣብ ንኡስ ዞባ ሽዕብ ድማ ሰብ ፀጋ ሓውሲ ከተማ መንሸብ ዘዋፅዎ 54 ኩንታል እኽሊ ን244 ጽጉማት ተዓዲሉ ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ድማ ናይ እኽልን ጥሪትን ደገፍ ክገብሩ ከለዉ ግዱስ ነባሪ መንሸብ ን297 ጽጉማት ናይ ናውቲ ጽሬት ሓገዝ ከም ዝገበረ ወነንቲ ፎርኖ ዝኾኑ ክልተ ኣሕዋት ድማ ንጽጉማት ወገናት መዓልታዊ ባኒ ይዕድሉ ከም ዘለው ወኪል ኤሪና ሓቢሩ ብኻልእ ወገን ዋጋታት ዘንሃሩን ንብረት ዝሓብኡን 13 ሰብ ድኳናት ገንዘባዊ መቕጻዕቲ ተበይንሎም ኤርትራን ነበርቲ ካናዳ ንመኸተ ኮቪድ-19 ዝጀመርዎ ወፍያታት ብምቕጻል ኣብ ርእሲ እቲ ኣቐዲሞም ዘዋጽእዎ 350,000 ኣብዚ ቕንያት እዚ 125,000 ብምውሳኽ ብጠቕላላ $475,000 ካናዳ ኣበርኪቶም ኣለዉ ንዝተዳለወ ጸብጻብ ገረ መስቀል ገረዝጊሄር ከቕርቦ እዩ ካብዚ ብሃገራዊ ውዳቤታትን ብውልቅን ዝተወፈየ ገንዘብ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ሳስካቱን $5,000 ማሕበረኮም ሳስካቱን $5,000 ሽማግለ በዓላት ሳስካቱን $7,000 ሃማደ ኤድመንተን $5,000 ሃማደ ለንደን ኦንታሪዮ $500 ደብረ ምህረት መድህኒ ዓለም ቤተ ክርስቲያን ቶሮንቶ $5,000 ኣባላት ቤት ጽሕፈት ቆንስላዊ ጉዳያት ድማ ናይ ሓደ ወርሒ ደመዞም ዘዋጽዎ እዩ ብዘይካዚ ነባሪት ቶሮንቶ ስድራ ቤት ኣቶ ሓድሽ ይዕብዮ ኣብ ሰንበል ብእንዳ ቦንድ ኣብ ዝፍለጥ ከባቢ ስምራ ኣብ ዝርከብ ገዛኣኑ ዝቕመጡ ክልተ ተኻረይቲ ን3 ወርሒ ወይዘሮ ኣበባ ሃብቲ ማርያም ካብ ሳስካቱን ኣብ ዕዳጋ ዓርቢ ኣስመራ ኣብ ዝርከብ ገዛኣኑ ዝቕመጡ 6 ተኻረይቲ ን2 ወርሒ ተቐማጢት ሳስካቱን ስድራ ቤት ኣቶ ግርማጽዮን ወልደ ጌርጌስ ኣብ ከተማ ከረን ኣብ ዝርከብ ገዛኣኑ ዝነብሩ 3 ተኻረይቲ ሕማም ኮሮና ቫይረስ ካብ ኤርትራ ክሳብ ዝበንን ወይዘሮ ኣልማዝ የማነ ካብ ቶሮንቶ ኣብ ኣስመራ ኣብ ዝርከብ ገዛኣኑ ዝነብሩ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ ሚካኤል ተኸስተ ካብ ቶሮንቶ ኣብ ኣስመራ ኣብ ዝርከብ ገዝኡ ንዝነብሩ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ ሃብታብ ቀሺ ገብረ ማርያም ካብ ቶሮንቶ ኣብ ኣስመራ ኣብ ዝርከብ ገዝኡ ንዝነብሩ ተኻረይቲ ናይ 3 ወርሒ ስድራ ቤት ኣቶ ንረአዮ ዮሃንስ ካብ ቶሮንቶ ድማ ኣብ ኣስመራ ከባቢ ቤት ምኻ ኣብ ዝርከብ ገዛኣ ንዝነብሩ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ካብ ክራይ ናጻ ከም ዝገበሩ ካብ ቤት ጽሕፈት ጠቕላሊ ቆንስል ኤርትራ ኣብ ቶሮንቶ ዝበጽሐና ሓበሬታ ኣነጺሩ ብተመሳሳሊ ኣብ ሆላንድ እትነብር ስድራ ቤት ኣቶ ተኽለ ብርሃን መሓሪ ኣብ ሰንበል ብእንዳ ቦንድ ኣብ ጽዋዕ ከባቢ ኣብ ዝርከብ ገዛኣ ንዝቕመጡ 2 ተኻረይቲ ካብ ወርሒ ሚያዝያ ዝጅምር ን4 ወርሒ ካብ ክፍሊት ክራይ ናጻ ገይሮሞም ኣለዉ ኣብ ከተማ ድባሩባ ድማ ኣቶ ኣማንኤል ብርሃነ ን9 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ኣቶ ብርሃነ ወልደሱስ ነባሪ ኣሜሪካ ን3 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ወይዘሮ ለቴሱስ ሓጎስ ነባሪ ስዑድ ዓረብ ን3 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ ዓንደ ብርሃን ተወልደ ነባሪ ጀርመን ን3 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ኣቶ ተስፋ ጌርግስ ክፍሊ ማርያም ነባሪ ኣሜሪካ ን2 ተኻረይቲ እቲ ሕማም ክሳብ ዝጠፍእ ኣቶ ተፈራ ገብረ መድህን ነባሪ ድባርባ ን2 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ ደበሳይ ገብርኤለ ነባሪ ስመራ ድማ ን6 ትካላት ናይ 1 ወርሒ ናይ ክራይ ገዛ ሕድገት ከም ዝገበሩ ወኪል ኤሪና ሓቢሮ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ጀርመን እትቕመጥ ስድራ ቤት ኣቶ ተስፋ ስላሴ መዓሾ ኣብ ዓዲ ኋላ ኣብ ዝርከብ ቤታ ንዝተኻረዩ 4 ስድራ ቤታት ናይ 2 ወርሒ ስድራ ቤት ግራዝማች ወልዲ ሃንስ ውነህ ን2 ስድራ ቤታት ናይ 2 ወርሒ ሌተናል ኮሎኔል ተኽለ ደብረጽዮን ን7 ስድራ ናይ 1 ወርሒ ወይዘሮ ሓረጉ ኣስፋሃ ድማ ን4 ስድራን ን1 ትካልን ናይ 1 ወርሒ ክራይ ገዛ ገዲፎምሎም ብዘይካዚ ኣቶ ርእሶም መሰላብ ነባሪ ዓዲ እንግሊዝ ን4 ተኻረይቲ ናይ 3 ወርሒ
ወይዘሮ አልጋነሽ ገብረስላሴ ነባሪት ጀርመን ድማ ንሓሙሽተ ተኻረይቲ ናይ 3 ወርሒ ክራይ ገዛ ክገድፍሎም ከለው ትካል መረብ መጥሓኒ በርበረን ሽሮን ናይ 1 ወርሒ ናፃ አገልግሎት ትካል መጥሓኒ እኽልን በርበረን ተኽሉ ገብሪ ህይወት ድማ ናይ 2 ሰሙን ናፃ አገልግሎት ይህብለው ካብዚ ተበግሶታት ሰናይ ተግባር ከይወፃና ኣብ ንዞባ ዓዲ ኋላ ማሕበር ወሃብቲ አገልግሎት ቱሪዝም ን4 ጽጉማት ስድራ ቤታት ናይ እኽልን ካልእ ሃለኽትን ደገፍ ክገብሩ ከለው ነጋዶ ከተማ ዓዲ ኋላ ብወገኖም ን120 ጽጉማት ስድራ ቤታት ተመሳሳሊ ዓይነታዊ ሓገዝ ገይሮም ብኻልእ ወገን ድማ ኣብ ትካላት ንግዲ ብዝተገብረ ምቁፅፃር ዋጋ ዝኽበራን ከለወን የብልናን ዝበላን ኣብ ከተማ ዓዲ ኋላ 11 ኣብ ሓውሲ ከተማ እንዳገርግስ ድማ 20 ትካላት ብገንዘብ ከም ዝተቐፅዓ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ የነፅር ፖሊስ ትራፊክ ኣብ ልዕልተን ብላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ብሓደ ሚያዝያ ዝወፀ ንኣሽቱ ናይ ውልቀ መካይን ብዘይካተን ንፍሉይ ስራሕ ፍቓድ ዝተዋህበን ደው ይብላ ዝብል መምርሒ ዝጠሓሳ መካይን ዘድሊ ስጉምቲ ይወስድ ኣሎ ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሌተናል ኮሎኔል ታደሰ ብርሃነ ኣብ ዝሃቦ ሓበሬታ ብጥሕሰት ናይቲ ዝወፀ መምርሒ ዝተኸሳ ልዕሊ 400 መካይንን ሞተር ብሽክለታን ከም ዝኾና ብምጥቃስ መቕፃዕቲ ከም ተበየነለን ኣፍሊጦም እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ድሕነት ህዝብን ሃገርን ንምውሓስ ዝወፀ መምርሒ ስለ ዝኾነ ዜጋታት ካብ ከምዚ ዝኣመሰለ ዘይሕጋዊ ተግባራት ክቁጠቡን ምስ ኣኽበርቲ ፀጥታ ዝገብርዎ ምትሕብባር ከዕዝዙን ህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ የተሓሳስብ ክቡራት ዓዘብትና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብራ ዕድም بدرجة عالم قطر بكورونا فيروس زتلخفون ناب لعل 3 مليون كبكبلن كله حدث يسوني زقطري أب أمريكا مخانو تصبت حبيرام قطر زموتون بتقلالا ناب لعل كل 213 شح كديبن كله أسات 57 شح كابقوم أب أمريكا كم زخونو كفلت تخيلوا لا أب هجور أوروبا أب زحالة في عسان 4 ساعات لعل عسان 4 شح حد شمال كفت بمزجابو أب تهجور تقلالا بتفيروس نايز تلخفو قطري ناب لعل 1.3 مليون عريقو يركب أب أوروبا قطر موتاتون كل التشح بموسخو تقلالا بكورونا فيروس زموتو أستات 294 شح بتيحهم اللوم زيابة هجور أوروبا استمزجبه متن حد شمال كفت الموتن مسنايز حلفة معلتات كنت أتقرن كله زتحت مخانو تبتبات تعناية ملكتو أبا هجور إسيا دما أبز حلفة 4 ساعات لعلى 10 شح حد شمال كفت بمزجابو قطر تقلالا بتفيروس زتلخفو لعلى 483 شح بتيحلو قطر زموتو دما ناب لعلى 10 شحن 500 كبير له أبا هجور أفريقيا لعلى 400 كابتي لعلي 34 شح ملكفتي أب سيميناوي زوبا كم تمزجب زحبرو تبطبات موروكو جبتن ألجيريان تنزيارة بقالوتا تتقلين زلوا مخانني زحبر بتقلالا أب هجور أفريقيا لعلي شحن 500 سبات بكورونا فيروس مويتهم اللو زقلت زلو حيالو هاجرات اتكونات فتيرون زلو قطباو طقطن مكلال أترين عوض أن حتررتين من قصاص إجارات نمفوخاس زجمتاو سقمتات أبز وسدالو زلوا أوانيو بريزيدنت نيجيريا محمد بوهاري بعسان شوعة ميازي أبزهابو مجلتي تتأنيعو زتأنح إجارات كابز مت 4 جنبات كفاخص مخانو حبيرو لهم بانت أرو ألجيريا نت إجارات بعصرت 5 معلتات بمنوح كساب زمت 4 جنبات تتأنيعو كقتل وسينا لام بريزيدنت دونالد ترامب بزعبة حمام كورونا فيروس مس تشاينا بمتأسسار زهبو زلو مجلتات أمونغو كلتين هاجرات زتأن حزي مقراو مليسو كي قاددو تسجيو بريزيدنت ترامب اتحمام بأقو أب تشاينا ترايك قلتا أنها خالة ناملا عالمنا كم تلابع بمتكاس هاجرو بزعبو تعوق مرمراتات كتكايد مخاناي زقل زلو أب قداي اتحمام بتشاينا كم زي تحقو سيو بريزيدنت دونالد ترامب زحبر زلو اتحمام ما بقولو أب تشاينا مخانو أقدمو زو أسا بريزيدنت ترامب أب كند كورونا فيروس تشاينا فيروس إلو دحر متوعو كاب منجستو تشاينا ترير تقامو كم زقطمو أيرسعن كلتين هاجرات بقداي زاجيت كتابة زي ترخبو حمام نحر حدن كوا أسامت محني فلت إذا حدش مع بالتات نت بقداي نقدي أمونج أنزت أن حزي مقراو كخريرو كم زخل يأمت كبرات عزبتنا نلوم شت استرالو حافي شاوزينا ومسنا دونا عبس عزيم الله سلامك تالكم مسكن بوجني بروخليتي